أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، خرسا وإن تفسير القرآن الكريم وإن قرآن دارك تفسير لنا كما صنع كان قلنا لنكي أو تغتمون دين دو كابون دين أنا غندي والله تقرأ تمون دين دو كابون دين أنا غندي قل لي مستوى ثاني كيا أم خواب اللي آية كمي أرد تنجيكن دينيه من سورة البقرة قل لنا يغرين بينكم من سورة الله سبحانه وتعالى قال ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفع نفسه وقال لك الله ومن يرغب كون رمني أبيها لكويني أغا قرن ديني عن ملة إبراهيم بك إبراهيم الدين مغا يري الله سبحانه وتعالى ومن يرغب من كوي من وقت استفهامي أما أنا لكن يقويني فكيف تفهمي كي بكويني رفامي موليكي ما نغني كي بالتقرير والتوبيخ أنا بأسبات دين دو بيغبه دين يقويني ما نكين ينكم غو أنا لا سأقولني سوني كان كان نمتو كل لنا أورين ومن يرغب عن ملة إبراهيم عن ملة إبراهيم وتي أوراني yang tara taqrir nya koy aro begbe wonde awon silo silen tanu man hibegi falle koy ni an saudi ko nya yemme sunti halle koy ni am millati ibrahim bakay ibrahim dinam ma illa man safiha nafsa kan tasrib gari yum king akal lam mudda won wala an saudi ko ndo as mona kifami illa man safiha nafsa kiru kunne tafsir ndar ma go onati murad ma timana ke diga una wati wano won أيوان إلا من سفيا نفسه أوراني قال تسري بغري حق ليوم كل لغانا حق للم كنت أقول دي غوغر قرآن دا مغمي أوراني إلا من سفى في نفسه سفيا في نفسه أوراني أغار حق لأغا لم بيم بيوم كن نغون دا حق للم كنت أقول يوم كن نغون ما نهي لندنيا إلا من سفيا نفسه أوراني إلا من أهلك نفسه قال تسري بغري يوم كن مبلاك كين كمان يانا يهل لكويني بقى إبراهيم الدينة ترمون دكي مغا ما نسيك لنغني كبيا إلا من سفيا نفسه ورغني كبيا ننتي أصل النية نفسك آية نقوغة نفائل النية خيرا كمبرنا أرغنا نفتها ونسكرن شاكما ومثالي غير قرآن أغت نوشتا على الرأس صعيبا نما فائل النية تميزنا كمبرنا رغني ورفا من انتير لي أورنا نمان إلا من سفحت نفسه أغن تسرب يمكننا ayon ki kin me aga halak la lampun ta ayon ki kin me aga sam ayon ki aga nya lampu na gatan ni mana na gatan ni ngani ki biya illa man safiya nafsa illa man jahila nafsa wa ganta sirbi ga ayon ki ga samwan aga sami ayon ki illa man jahila nafsa wa ganta sirbi ga sami ayon ki daga masim ayon ki kin wondi na daga sun ne po sirbi mutu kin kama ni halle ko ni bakka ibrahim adina ma ka ni mana na gatan ni ngani idan kin biran dai re fam aya ke manangani kibe allah subhanahu wa ta'ala tu indina tisro sirin dano hibe ganto nyamunta agar yum killaga na tonya ti takasin dempo bure ngana to muntu kono nanda ga sakonta wa mutu ganta sirbe ga ke alhala no wondi ken kama bare ko tianda ken da bari ken yan allah ti wa man yarghab kona no ngani hibe ga horin dini agi halle ko ini am millati ibrahim raqiba gana pranda arabin kannin ni gana ti raqiba fihi kinda khana de gara tiragiba anhu kinda rahoniya ko misala ga tiragiba an al islam kinda ko ri halle ko ibaka salama ko rahoni anga tiragiba fil islam kinda rasulama hon khonwa asmana ri fa bi ke an allah wa man yarghab kuni halle ko ini na konindi annati yemme sunti halle ko ini na konindi am millati ibrahim baka ibrahim ad-din kimama illa man safa nafsa agar tasrebi gara yumkin samundi walla sirbi ga samu yumkin din haklallam buta ubni yumkin haklallam buta ko ramana ko min nati ko nanata digen pay kilo ne rekamma ona dangi rakunni allah subhanahu wa ta'ala ti wa laqad istafaynahu allati ila ibrahim raghaira sugandi fi dunya dunar wondi ora ibrahim sugandi dunar wondi wa innahu anna ibrahim wa fil akhirati la raghadi allati lamina salihin ibrahim nakillis rusulnya allah subhanahu wa ta'ala ra koyir kunki ayan wonnanti ibrahim sugandi dunakin wondi
بوسيدي غانا كيلي تلومون تكيا سواندي دونا كي نووندي انغرا كاندي نيا سواندي دونا نووندي لا غرا كوتا كين كاي ني غيلي ولا لي نتو ناي سيري غانا كين كيلي اتغونو ماني انغرا يبي هما كيلي غي غرا غانا تغونو غانا ما دوي توكي ني كين لا غرا كوتا كين نياني بوغا تي خا كوني حق لام كون تو خا كوني نا غايون كين ما فغار يتورو ني توري مول مول او انت بركين ابو الله سبحانه وتعالى ان الشرك في لك بين لا ظلم عظيم في لك بيني تو نمون دي بو اوري اذا الله سبحانه وتعالى تورا ابراهيم سبحان ديا ورا ابراهيم سبحان دي في الدنيا دون روان دي وانه ان ابراهيم ورا في الاخره لا غير الذين الصالحين انا قلت سر سرني اكنكم سرني اذ قال له ربه برب ابراهيم كما قال تعالى غني ابراهيم كما قال تعالى اسلم سلاما خاي الله ده دوما كان الله ده قال اتي اسلمت لرب العالمين كي قال تغورون شو كمان دنگني اسلمت قائ لرب العالمين تغورون شو كمان دنگني نين لو ما كان تغورون شو كمان دنگن قائ تغورون شو كمان دنگن يري الله سبحانه وتعالى اربان غندو دنگني اتي برب ابراهيم كمان غتا دنگني اسلم اسلام قال اسلمت لرب العالمين او رب ربي الله غير ابراهيم نعمت خلاصي ارو بقائ انن بي الله غرك بينو كنا في لك بيم وماستون ابراهيم فاجاب الى ذلك شرعا وقدرا اجمك تكن شرعا دو رب تو كار جو ار الله سبحانه وتعالى يا مركننا ادا باتو التي كن يا ربنا التي اذ قال له ربه برب ابراهيم كما غتا اسلم اسلام قال اتسلمت والله هاي الله دمني قال اتسلمت نكيرين دينان خلاص دينان قال لرب العالمين تغون شو كما دمني كم بلي الله سبحانه وتعالى وصى بها ابراهيم ابراهيم وصيتك دينا بندواي سلاما وكيت دينا اوصيتك اي كورو دغاني اتي لبنيه ارم دغاني اوردي بنيه ارم مون وياقوب ياقوب كوصير مون دغاني تكيا ابراهيم وسير من دنگا تكن ياتي ملك كدينا كبير لوغرا كنا ايغاني الاسلام سلاما كنا مقاي الله سبحانه وتعالى دنگاني نا الله سبحانه وتعالى غرنا الله ان لازم الله بتيتنا كما ابراهيم وسير من دنگا تكي كندوا يعقوب كو وسير من دنگا تكيا كياني الله سبحانه وتعالى غتي وصى بها ابراهيم ابراهيم وصي بني هير مون ويعقوب ويعقوب يا ننتي يا بني يا لمم وان الله الله اصطفى لكم الدين الله الدين لغنا سبت غدغني فلا تموتن كما كر الا وانتم مسلمون اغن تقكم ان الاسلام لما كما كلن الغي غنت حسبت من الاسلام اغن كما بوسيدي غناني ان نسلون دين يامبري ان الحال نكون دي انرا لازم لمو كين كما الله سبحانه وتعالى وارجعنا كلن لكن كما سرنا الغالب امرك لنغن غبك بكما ان كل لكن كما غبا ان كل لكن كما كم كنا سرس يامبري كن ونا نتراي ان كل سرنا تكل لمو كلن غير ان ان كل سرك كما ان راكرا كما ان كل لكن كل سرك كما كان ابراهيم ركيا وسر مندا ياقوب ركيا وسر مندا نانتي يا بني يلم مو يا بني يلم مو ان الله اصطفى لكم الله وكيف بدنا سبحان دين قدنا الدين سلام او كيف دين ني فلا تموتن كما كر الا وانتم مسلمون قد اقم الاسلام قصرون دين دين يا غير ان تعمل ولا كان لازم لما او كيف دين كن كما الله سبحانه وتعالى وجا كل الدين كيف دين كن كما كيف دين تلون كما كين قال الله تبارك في لك كين ان قايا الله بان كوتي دغني كان انت لونك يا كما بون اتو تارا مرن بن اغان غبا كلا وني كما اغا كيبي كما ان ولين كين بوها كما جيب ما كين كو فامل كياري كين بل الله سبحانه وتعالى تي ام كنتم شهداء يا لغكني ما أكني غسيد تنياني إذ حضر يعقوب الموت برمب كاللنغني هدرني يعقوب إذ قال برمب يعقوب غتي لبنيه رمون دنغن ما تعبدون خرمني بطا من بعد قل قالوا إتي نعبد إلهك قنن كمنبان بطا أولي قنن خلاص دنيانا كمنبان قتيا بطن وانتهو تنسو بطا إذا قلنا الله سبحانه وتعالى هجم قد في لك بان عرب في لك بان ومغا كينغاني اسماعيل رمونغا نهوجن كدو كافر رمونغا كينغاني اوغتني
إسرائيل ربما أرو يعقوب ربما أرو كمبر إبراهيم ربما نهو جم كتي كم ما تمنيا نكوي نتي كلنا جيرني إيجا كرا الحالة كم ما فابن ده وسيدا نتي الحالة بيا إيجا جيب كم ما نكين تويندية كن ين الله سبحانه وتعالى تام كنتم شهداء يا لغني سيد أنا إذا حضر يعقوب برم بكلنا جي حضرني إذا حضر يعقوب الموت برم بكلنا حضري يعقوب يا إذ برم بقال غتل بني إرم من دما تعبدون إرم قلنا غنا مني بات من بعد فل قالوا إتي نعبد إلهك ونك من بان قتيا بات تنك بان كبي كبل مسوك أنت كبي ونا يا بان نهونني بات نقول نوتا في لندي كبي كمبر أوا وإله آبائك أم بابا إبراهيم كما كان كن كن كما بان دونا كن يبتو وإسماعيل رو إسماعيل وإسحاق رو إسحاق إلها واحدا كما بان كت ونحن له مسلمون وكون خاين كي كما بان كت يا دعوني دوما غيان كانوا كي كما بان كت يا دعاني يرقوني الله سبحانه وتعالى تي أو إلها واحدا كما بان غنورني نوحده بالألوهية أنا بانا بانا نقول تكما نغان كاونا ولا نشرك به شيئا أنت فوفسو كباي أتنا غان كينا إتي ونحن له مسلمون أكوني باتانو أكين الله بانا كتيا دا دوما غيان كانون أكين الله بانا كتيا دا غاني كين غاني أوا أنا من منشو دينا نكيا وغاترون كتينا كما نسمنا كيف آمين يرقوني نغام ينتغاكي آيا كندغون يرقوني أنا هاي يرقوني الله سبحانه وتعالى إسماعيل أرى إسماعيل نورون دي حابان ونكونتنا ننتي إله آبائك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق أخرى كلون دي حابان ونكونتنا يو ننتي أرى إبراهيم نيا يو أرى إسماعيل نيا كمبر أرى إبراهيم أرى حابان ونكونتنا ربنا لأن إسماعيل وعمه بونا توت إسماعيل نافا بطوننا وقد استدل بهذه الآية الكريم من جعل الجد ابا بو ابراهيم كنا اسماء جدا ما كان اسم ابراهيم كم من نغرا اسم كينيا هو هابر وغرنجا هو هابر كيسا بولا ماني ميراث بو خين بو ما يكونتي بوغت دي فابينا اخر خرك كتا خين نون دي مغرو خين نون دي يرا كون نغرا كوين انتي كسم غرا هابر بو كسم غرا باي كتا خين نون دي كينيا تي يغرو اخر دو كسم غرا ميني خير نوان دي إيجا آخر نكو خير نوان دي آخر نو فابي كنا مني خير نوان فابي كي خير نوان موبي نسيب ميما غير فان كو إبراهيم ميرا كنا نغلي وغار جاي كتا كسم نيا كتا كلي هابا قال الله غير غير هابي غير كنا نسمى غير فان ميجا من تاكي كنو نوان دي أم كنتم شهداء يا لغاي سيرا نبا إذا حضر يعقوب الموت برب كلنغ حضر يعقوب إذ برب قال غتل بنيه لمند ما تعبرون غرمني بطا من بعد فل قالوا إتي نعبر إله كونا كمان يبطا وإله آبائك أم بابا كما غني كنا إبراهيم إبراهيم أم بابا إبراهيم وإسماعيل أرو إسماعيل وإسحاق أرو إسحاق إلها واحدا كما مبان كتي أنا كنا بطا يعني كما مبان كتي كبل مسلم تكيني وانت كبل ما كبابا تكين وان ونحن له وقوة دمان مسلمون بطا نو قايا نو دمغا يقان نو أكيم بان كتي دمان سمي مغاية دقا حامل الله سبحانه وتعالى تلك أمة أنكوا ولكنوا جمعاً كوي قد خالت إذا لها أويداً من ما كسبت كذلك بقول دبر قل قل ولكم أرقل قل ولكم أويداً من أخكم قد من ما كسبتم كذلك بقول ولا تسألون إن تتلني لقفن تلني عما بكهم وكانوا يكون غني يعملون إذا كبه قل دبر إن تتلني بكهم يرقوني نسيب ما غير ذا فامي الله سبحانه وتعالى تلك أمة كن جماعة قد خلت دن لها وكي جماعة دنگاني ما كسبت اگر كبه قل لغا كسما نقوبه نقوم رغابا نقوم نغري كو كن دنگيا اگر كبه قل لكن يرغن ولكم أبغا دنگان ما كسبتم قار كبه قل نا تويندير قلني سلف الدنگين توقو قل لكم نغا دنگ لغابا نوا أن نمكو سر سرقو كل نوع دنغ خادو دنبي جعي كي كتيا نتي أكونا قليا أي كنتو هسرونا باي كسماني كي كسماني كي أي باباني كي أي باباني كي أنغما كل سر دباي يقول سرقو تانا نا كندا سابوا كنيا نا كوي نتي خادو دنبي جعي كنتو هسرونا إذا كل بي كل كم براجع نيدا إذا كل بري بي كل لا تورانج كم ما أكون كعال لنا أخانا هذا عندنا فكرة هي بدبر، إن تكابون ترنيني بعهم معا كي بيكون كذا دبر، كين فارم صلى الله عليه وسلم أعرف حديث نقول دي،
حديثك مسلم ده حديث بغن فارغتي من ابطا به عمله سلم كل لنا ترتنگ لم يسرع به نسبه عند من تجهن تمكن بالدمبي تونغن دمبن مقدم بن بتين تنتو غنا يا كمر انكس ما يكون نيم بو غني كون نيم بابا ني كون دوا انكم ما عبد الله كن ني كل سرا كما ما كل غد بار ما سي منا تكن ينا هو سرون نغد يا اذا كن بر الله سبحانه وتعالى تلك امه كن جماعه قد خلت دغ باب قد حق اسم ربوا لها ويد من ما كسبت غري بي كل لند بار ولكم وقد ما كسبتم قد غري بي كل لند بار ولا تسالون عما كانوا يعملون تقتن بكهم ما igara ken dabar kanta ken kum kum mutu inta ka kallen kum kum mutu kim balle allah subhanahu wa ta'ala ti wa qalu iti kunu qanya hudan e yahudiyanu yahudiyanu ti qanya yahudiyanu ma ne al yahudiyanu ti qanya yahudiyanu ma wa aw nasara wa nasarun qati qanya nasarun ma قل محمد اكن نارون دي دانا كوي دانتي بل ملة ابراهيم حنيفا دين بيغ دين تول مونتين دين تول مونتين قال كين ابراهيم دين كاي وما كان من المشركين ابراهيم ما جل في لك بانو ابراهيم دي يهوديا ايتو نصارى في لك بانو دي ابراهيم يو يرقني نتي ملة ابراهيم حنيفا معناك يا بل نتبع ملة ابراهيم حنيفا ان يغنت ملة كي دانسبا انس من دين الحال هو مثال غانتنا بل اورني بل نتبع ملة ابراهيم قبتني يا خنيا يهودي خنيا والنصارى وكما حاج سكتك وكما حاج مكي بكني بل ملة ابراهيم وكنا ابراهيم الدين نبت ما نكني بل نتبع ملة ابراهيم ونا ابراهيم الدين نبت حنيفا كدين غني ميلا ينغانا غني بك باطر الدين سمع الحنيف مرياني انه المائل الى العباده اكن من ميلا نكت الدين تلو تعلم بت نيا كين الدين تلو مت ابراهيم خلك لغه دي غنت ان حنيف اي المائل الى شيء نم نغي كتا نغي كتا هو قال حنيف نغي كتا فوين اترغي بك من قول رجل احنف هو الذي تميل قدماه كيف تمكم غنين كتا ميا نميل كتا ميا يو ديغامي كي هو سو دينغاني كي باغانا سامون ايتانتينا اب حنيفا وكوني كي بيرنا دينا نبات ابراهيم غاني دينا كي بكما كينغاني دينا تولونتي انين دي تنغا باكا باتران دينا سوما وما كان من المشركين ابراهيم ما نجل في الله كبان من سي بما كي غفام كيم بل الله سبحانه وتعالى تقول قد امننا اوتومون بالله تعالى وما انزل الينا قبل ننتي اوتومون تعالى aru igal hibe yang kandi kata wa ma unzila ila igal hibe yang kandi kata ku okutu muniti ken kai wa ma unzila ila ibrahim aru igal hibe yang kandi kata ibrahim otu muniti ken wa isma'il aru isma'il wa ishaq aru ishaq wa ya'qub aru ya'qub wa al-asbaq wa dibun chumma wa ma utiya musa aru igal hibe kini musa wa isa aru isa wa ma utiya nabiyyun aru igal hibe kini nabiyyun munga min rabbihim gillika munga ikamal mukum la nafar gelli kamal mukum la nafar konta fatam panci nyana monta fati nyana baina ahadin yambani min rabbihum gelli kum wa nahnu lahu muslimun wa kuni ghayan kundanga ikoranga ni allah subhanahu wa taala danga wa kuni ghayan allah subhanahu wa taala bariku tiadanga yere allah subhanahu wa taala nakum mu'minun madikan nakatta tumunni posanting nanti inanti di muhammad nakui danga nanti oku tidangan katumun dia katumun di tihunga igaraki katukutumun di Allah iya katukutumun di Allah adu kibi wama unzila adu igaribi yang kandi oku kamma adu igaribi yang kandan dan misawan tung kamma ajamimun dan mansuswa adu hukirkan tunga gili khifarunga igara kibe yang kandi giliya okunta fati nyana anan nimban lo bare na kefar ban lo bare na okuntu mun tiswa o kai sudan kan zibe ma ke kundu fami kenyani allah subhanahu wa taala ti awa kitab binu ga yang kawo menu itu boni lokati ni isanu kitab waro musanu kitab wang itu yo taurat ta injil no kato kutu mun tiswa kem palle allah subhanahu wa taala ti fa in amanu gilli gana tumondi fa in amanu gilli gana tumondi bi mithli ma tihu mi amantum bihi
فإن آمنوا كل غنتم مندي بمثل ما تهم من آمنتم به ككم قتم منتكين فقد اهتدوا أو وكم قدنا إكان لي فقد اهتدوا وكم إكان لي يريد الله سبحانه وتعالى فإن آمنوا بمعنى أهل الكتاب كتاب كانكو يهودي أنكو أروان مصار وقناتم مندي بمثل ما تهم من آمنتم به إسلام كوكتم مؤمن كوكتم منتكين كم أن أنتم تأتون من مكر كيف أركوا كما فتن ديرينا إبغى يانكي كما أنتم تأتون إبغى يانكم كما أنتم تأتون كم بلا فكر إحدى أو كم نكوي نتكا كندي كارا كندي كيلين متوكندوا يرو كوني آية كن هو الله سبحانه وتعالى قد بمثل ما آمنتم به كم أنا تفسير دارم معا دعام سكي وما أنا كن هو أوري أني جلّي غناتم وندي بمثل ما آمنتم به ما نهانني مثل إيمانكم قوكم تمندي كم وعما باو كيرنا فتوندي بمثل ما نباو الله باو كير متوندي أولين مثل إيمانكم قوكم تمندي موكى هذا تموت الله رجعي بيان كان دعك كم أراد منكم كم كم بان بان فتبك كم يا جلّي غناتم وندي كنوا سو إكاند جس منا يريفا ما نهيل لندني منيا كنيا نانتي بالمثل يرقوني أو رياني جلغنا تموني تي كتابي تقدير كن مانيا فإن آمنوا بكتابكم كما آمنتم بكتابه فقط كنت تموني تي كتاب كي مغمي إخا غنا تموني تي كتاب كن لنسو كن لكي نانتي إيكان ما نسكت لنغا نكبيا نانتي المثل هنا يرقوني سلا جان بمانا قوغت لبما أو رياني فإن آمنوا بلغناتم مندي بمثل ما آمنتم به أو بما آمنتم به خوفا تمتك بها أو غيكاً لك كما نمسك أريوه ما نمسك سوء يا اختلاف تنوع عند اختلاف تضاد ولكن بعضنا لا توصل التفسير مهما ما عندنا نقص هو غير التفسير نقول كما نمسك بانو كايو يا كيان الله سبحانه وتعالى فإن آمنوا بلي الكتاب كم بوكنا تموني بمثل ما تهم يا آمنتم به قوم تموني تاي وتمانا كي تفسير دار مغا ديغام سكي وما نان نغوت ايوا دي مثل ايمانكم كوكا تموني مغا باو كيرنا غوتون ديا اهل لندن يا دي ديغنا تموني تيغا كتاب مغا وا تموني تي كتاب كوي مغا فإن آمنوا بكتابكم كما آمنتم بكتابه ديغنا تموني تيغا كتاب مغا وا تموني تي كتاب كوي مغا بي كندا كوي نانتي كاندي سيكاندي ناني نانتي اوا مثل كير كون سيلا ناني او رينيا فإن آمنوا غراتم بما آمنتم به قوقا قوم تكيب غاتم تكين اسوي كان الناس ما يري فامي كتال نغا من تاكي نوندي كم بل الله سبحانه وتعالى فإن تولوا جل غني هل لي كوي يغما بي تمون دي تقا قوم تكيب يا فإنهم عندكم غير في شقاق إن كم بين ما فوتون دي ما كوتان دي نا سوقين في شقاق نا سوقين نوندي الشقاق أي نكيم بين المشاقة والعداوة من قلنا قلنا لا تبقى مياه يواتني فلان قد شق عصا المسلمين أرى مسلمون كل لنا أبوه يريدون إمام الله نتي فارق ما اجتمعوا عليه مسلمون كي كي بكم ما أكل لا تبقى كيني يو هنا تكيم بين فلان شق عصا المسلمين أرى مسلمون كيم بين المسلمين أرى مسلمون كل لنا أبوه أو رنا أرى قتاتين لا تبقى جمع أرى جمع بوطن لماو كي نرى الله تقل لنا فالله كي غمار بي كي نصف فهو فإنهم في شقاق إكونا قتاتين ينوان كم بري الله سبحانه وتعالى رجارة من الإسلام المؤمن نقولاتي فسيكفيكهم الله هل لك رغا تنقية هل لك رغا كرسية وهو السميع العليم الله لمكانا قورنا توانا قورنا الله سبحانه وتعالى كم بل الله سبحانه وتعالى صدقة الله الله الدين ومن أحسن قونا وقن فسو من الله جل الله صدقة الدين ونحن له قو الله لنا عابدون ونا الله بارك وتيابت يرقني الله سبحانه وتعالى صدقة الله أنا سبحان الله ما كه سبحان الله الله دينا سبحان الله بما ندين الله الله دينا سبحان الله كي أنا سبحان الله يعني لا بوين أنت سايك أنت ملة أو رأي سبحان الله الله دينا غادي إبراهيم روك دينا كونو كي أنا الله دينا الله نكيا مولا كي أنا الله دينا كي أنا سبحان الله الله دينا سبحان الله أري أري كلام كله يبون أنت سبحان الله الله دينا نرفع الله تقدير كني أنا كني أنا تي هذه سبحان الله إبراهيم روك دينا كله أيه الله دينا الله نكيا مولا نا فتا نا سكر قول دلو سبحان الله كلا غرينا نانتي سبحان الله الله دينا دي إبراهيم روك دينا كي أنا الله دينا ما يلا نعم سبحان الله أورني خلا لازم الله ما ونيا الله سبحانه وتعالى
دينك يا تما كي تغارو كي بي ونصارون دو يهودية نمقلن يقولون تي يو إسرائيل أنكي سنو يقولوا يرو دنك نكو موما هاجو كي تقوما يقولون تي ننتي غتي إغرا دينا نتغور يرمون ننتي صدقة الله غتي صدقة الله غرا والا دينا أولين ناكو يمن ننتي دينا صدقة نتو كده باتنا باتيرو نغربالي كمنا ko angana ira men gara ga battillo no ira men ngowe dinan kana battillo no sere ga kunno na suru di ni ta ni ta ben ta mo cellanga kenya na allah gara ga sibe ba yaro ne nas mana fa mi gitar ken allah ti sire ga to allah allah dinan ma wa man ahsan ko na ga suron ta min allah illa allah sire ga dinan wa nahnu lahu hukku ya allah dan abiduna battanu wa allah dan ali ira allah ra tu indi nan ti sire ga na tu mondi kengani kaadurum do alkitabe gam ko maro kon tananga ti hommi kuga to munni tay di kama non kan dey gana ken to golo ngani anna tananta allah dina ke dey gani halle koy bakano ken da koy allah dina ke aya ni dina ma allah gara dina ke tima allah ni mukana allah ni raniyana allah dina ke dina to mun tenga kala jibe ro ken da batan kama ke to golo kem palle allah subhanahu wa taala ti qul محمد أقول إذا أنا تحاجون أنا ديالا كنا وكرا كنا كعو أو في دمال لما أقول في الله الله غباره بكوه الله يربنا يا رب كمان وربكم وكرا كم شو كمان يا الله ولا أعمالنا أقول لهم ورعاني ولا كم أعمالكم كم أقول لهم خدعاني ونحن له مخلصون وكون الدين كلا سندارا بتي خلا سندارا أو كوي الله سبحانه وتعالى بارك وتشارعاني يري الله سبحانه وتعالى أرادتين ننتي فارنا قولي دمني ننتي يالا قدو قوهو جاكو قدو قفر من لما قوم الله سبحانه وتعالى كبارنا قولي با وقونا دينا قلسنا الله بانا قوتيا دمنا وخايني الله بانا قوتيا دمنا ولا الله نعمنا في نمبتا ولا تنفق الله كمان في نمنا دمني الله سبحانه وتعالى نقوك كمان نقوم شوك كمان agam ko sirina bati khalas da da ngani na bat na ban na wi bati no wondi o ku bar to ni ba ka ko ba kibi ka ko ka gel le ka bar ni ba ko ko lu ka bar ba ka ko bar ti ba ka ko lu ma kana na to ko ko lu mara ji na nya no da ngani ka ka kibi da na allah subhanahu wa taala ga tu na ti ke ni nas bara ire fa mi ti na allah subhanahu wa taala ti wa inanti wa nahnu kuy lahu allah dan ani mukhlisun wa kuni kibirna mukhlisun kullu qalasin darun allah batin qalasin darun allah subhanahu wa ta'ala dan ani kim ballati am taquluna ya laq wallaqatina ibrahim na ibrahim an ti ibrahim wa isma'il wa isma'il wa ishaq wa ishaq wa yaqub wa yaqub wal asbab arbun chum makanu an ti kun yahudan ini yahudiyam ni au nasara wallahi ni nasaru ni qul muhammad aqida nanti antum ya rabbukum alam fayanti ta amillahu wallahi ayatu nam qutu allahi wa man aqlam kuna wa agara yumkin tore ngol lati yambani sun tore be gara yumkin tole yumkin tore ngol mimman katama shahadatan sikibe duna sirbe agara sida ko tole inna allaha la nukuma inna wa nukuma min allahi illa allah nukuma وما الله والله سبحانه وتعالى من يبي غافل تكير غانا يا عما بقهم ما تعملون إذا كي بيقول لنا بارنا إذا كي قول لمري بنا بارنا كنو يقول تنتي الله سبحانه وتعالى التفسير دار تي أغتي قول أنتم عالم أو رأي شهادة كي ولي غني كي بيرو كنن دقامو هل وامانا ننتي أو رأي أن الله تعالى شهد عندهم بشهادة الإبراهيم بشهادة لإبراهيم ومن ذكر معه أنهم كانوا مسلمون فقطموه الله سبحانه وتعالى سيرنا كوين انت ابراهيم اي مسلم منا سيرت كي انت تومني ابراهيم مسلم خير الى رغا الى فكون انت ابراهيم غادي كي بكما ارا من غادي كي بكما الله راه توين دي ان سيرنا كوين انت كي انت دينا تلو مونتنا خير رغا راه بوندي اهل الذين يا انت السلام عليكم يا بوندي الى السلام عليكم بوندي وامام الاسلام اقول لك انا بانغاندي كي انت كي ني هل الذي كار سيدا وكي بي رغا أهو الله سبحانه وتعالى قد سيره تي كي يعني أم كنتم الله سبحانه وتعالى تقولون يا لغتنا إن إبراهيم ننتي إبراهيم يا وإسماعيل وإسماعيل وإسحاق وإسحاق ويعقوب ويعقوب ولا أصدار أرو بونجم إبون جمما كم بلا يعقوب رمو أنا هاي اللي يعقوب رمو كو لم يسوق أنا كندا جمما سارة هو كتنا الجماعة سارة كوني بونجم كوكانو إني يهودا harawaitin nanti kunyi yahudiyam ya iba au nasara wallahi harawaitin kunyi wa nasara ya kuul maamara kuida nanti kinchu tukono mani antum alam amillahi hakunyina tuwalla allah natu kaya tunakuta allahi
ومن أظلم كون رهيب عن تون أنت ممن قل من قتم شهادة نغرى سيد بقون عند وانكم من الله سيد كي بقى سيد قل الله نكم وما الله ولا من يبي غافل كلمة أنا أما بك هم ما تعملون خاكم قل كم قال الله سبحانه وتعالى تلك أمة يكون الجماعة قد خلت لها idangi awidangani ma kasabat rakibe golle wala kuma wa kunna ma kasabtum fakrakibe golle wala tusaluna in taqattuna amma bakahum ma kanu igani ya'malun igani ke golle da war in taqum tinne bakake mari diga me Allah subhanahu wa ta'ala rake ara ayilla nas da poto te yere Allah subhanahu wa ta'ala gatu wa man adlam mimman qatama shahadatan indahu min Allah الحسن البصري لا قولنا انتي كانوا يقرؤون في كتاب الله الذي آتاهم إن الدين الإسلام وإن محمد رسول الله صلى الله عليه وسلم وإن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا براء من اليهودية والنصرانية إن يقرأ كتاب كتاب نغن انتي والنصران دينك اليهودية دينك إبراهيم الدين كرو إبراهيم لو محمد يسوع إسماعيل إسحاق يعقوب دي بون جم جم بارن تين جنا بكا يهودي أو مار وان مسارة نيجرا بومارا الكتاب كود سيرة تاي الحسن البصري ده كي كون دي سيرة تاي نكيرة تاي منو يوم كنون كم ما فا إيل كم بون دنيا إبادو كم بكر إيل سن نتي إبراهيم نقل لي يهودي أني نتي إسحاق رو إسماعيل كوسو نقل لي يهودي أني نيجرا كوبان وات كون نقل وان مسارة نيجرا كيف بلا الله سبحانه وتعالى دي غونغو دا بوينا ديغا كيبي كونو ديغا غار كيبي كوتونو اينا تونان تي الله اهو مون تنت الله كي ان كيم بل الله سبحانه وتعالى تي تلك امه ان يا خاغو قسم ربي نو لوكو و ربي نو غي كونو كوني يا جمواني قد خلت دنگي لها ودنگني ما كسبت ديغار كيبي بولي ولا كما كوندنگني ما كسبتم غار كيبي بولي قبولوا ما غار دي بولون ديغان ولا تسالون ان تكون اما بكهم ما كانوا يعملوا ديغا كين بولن دبر ايرانتي هو قد دنگ جاي كات كات ينا دوغنا گلي اي ينا گلو كو اي كوني يا ودير ني وان مسار كنت هو كنت هو يوتر بكهما اور اقول بھی دوبارہ انانا غادے گرا قول بھی دوبارہ انانی یرا ان کیا نے انہاں تہائی گلو میں بہذا القدر نکتفی وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ اجمعین والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین